شمرده شب خواندی و رفتی، دلم را لرزاندی و رفتی. شنیدی غوغای طوفان را، ز خواندن واماندی و رفتی. به باغ قصه، به دشت خواب، سایهٔ ابری سر دل مهتاب، مثل روح آزردهٔ مرداب. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه عزیز هنرچیلرین ایسته‌یی اساسیندا مرغ شب آدیندا تصنیفین آموزشینه باشلاییرام. بو تصنیفده کؤکوموز ر کؤکودور. شور کؤکو، یعنی آز سیملریمیزین کؤکو تیونرده. اوست سیملر اورتا سیملر. بو تصنیفده می پرده‌میز، می بمل پرده‌میز، یعنی یئنیبدیر، می‌یه یاخین‌تر اولوبدور. اول بو قسمتده ایدی. بورادان چکمیشیک، گلیب بورا و بو می پرده‌سینه یاخین اولوبدور. نمنه می ایشلتسک بو آهنگده، منظوروموز همین بو پرده‌دیر کی، می کرن یا می بمل ایکی دئییریک. تدریسه باشلامامیشدان قاباق بو جلسه‌نین چالغیسینی چالیم بیر دفعه، سونرا کئچک میزان به میزان آموزشه. بو چالغیسی ایدی. همان‌طور کی، ملاحظه بویوردونوز، بو آهنگیمیزین ریتمی 18-دیر. آخساق ریتمیدیر. باشلایاق ایندی میزان به میزان آموزشه. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. بو اول میزانین چالغیسی ایدی. کئچک ایندی آموزشه. سکوتلا باشلاییر، ائلیه بیلیریک اورتا سیمه مضراب ووراق، راست مضراب، سکوتون عوضینه. بو حالتده. ادامه‌ده بیرینجی بارماغینان فادا راست مضراب، اوچونجو بارماغینان سولدا راست مضراب، سونرا گؤتوروروک فادا چپ مضراب، یئنیریک سولدا راست مضراب، اوچونجو بارماغینان لادا چپ مضراب، قالخیریق فادا لال تریل ووروروق. بو حالتده. ادامه‌ده بیرینجی بارماغینان چیخیریق می کرن پرده‌سینده چپ مضراب. آرام ریتمین چالساق بو جور اولدو. بو حالتده اولدو. بیر ذره سریع. بو حالتده اولدو. سولفژی اولور: اس، فا، سول، فا، سول، لا، فا، می. اس، فا، سول، فا، سول، لا، فا، می. بیر ذره سریع. اس، فا، سول، فا، سول، لا، فا، می. بو حالتده اولدو. میزان بعدی چالغیسی بو جوردور. اوچونجو بارماقلا سولدا راست مضراب ووروروق. آز مکثیمیز اولور. سونرا بیر ایله قالخیریق می‌ده راست، می کرن پرده‌سیدیر. اوچ ایله فادا راست، می کرن پرده‌سینده چپ. یئنیریک فادا راست، سولدا چپ. می‌ده تریل ووروروق، یئنه لال تریل. سونرا اؤتوروروک رئده چپ مضراب. بو حالتده اولدو. آغیر ریتمین چالساق بو جور اولدو. سل، می، فا، می، فا، سل، می، ره. سل، می، فا، می، فا، سل، می، ره. بو حالتده اولدو. ادامه‌ده بو میزان چالینیر.